ال bleu تاعو في ال L. قولي ال bleu تاعو. بقاو زوج البنات هادو. بلع فمك. ان شاء الله ان شاء الله بالله فمك. انا ما تحطش القلم، انا ما تحطش القلم. واش نوري لكم؟ البنات القطرية، نكمل نوري لكم les robes. صبروا نوري لكم les robes. صبروا نوري. شدي تشوف. دوك نوريكم les robes اللي راهم disponibles. شوفوا كاين هذا الروبان. وفي غير هاوس هاوس شابة. شوفوا البنات كيفاش تجي هذه. هذه روبا. شوفوا شحال شابة. جاية midi. حطيتي لي rouge brique، حطيتها لك. لا راه حطيتها لك اختي. حطيت لك عمري. شوفوا لك. ما تلبسهاش اختي، لبستها خلاص. وش نلبس لها؟ حمراء شابة، oui شتيها شابة. شو 280. شوفوا البنات كاينه هكا. وكاين في الباغ. شحال taille حمراء؟ ال L ميليسا 44. بلا مزية عمري. شوفوا لي البنات la classe. شوفوا لي حبيباتي. ما تلبسش الحمراء سوسو المريولة راحي ترقدي. c'est bon. شوفوا لي الفيغ. تاع ال col، هادوما تاع ال col البنات. ما بقاوش فيهم بزاف اصلا. والله ما بقاو لي فيهم يا البنات، جايين يهبلوا موديل جديد، جايين بال col. الله الله، شوفوا كيفاش يجوا يلبسوا حتى البنات تاع الربيع. الله الله والصيف. 280 البنات، غير 280. 280 موديل واحد، الخضراء والحمراء. هذه قاعدة حبة XL، même L تجيكم شابة اللي تلبس 44. بقات XL. في الغوج كاين، نشوف الحمراء. الحمراء كاينه حبه deux XL. 280 البنات. كاين هذه، ما على بالي واش من طرف. 280 شابه بزاف. علامة oui. والله غير تهبل. استناو دقيقة، هم les prix شابين. هام لك البنات يلبسوا هذه كامل، même ال noir شابه. هذه قاعدة حبه. شوفوا هذا جبتو عاود جبتو عاود جبتو خلاص. قلت زعما العشية نقيسو لكم. هاي واش قعدت نقيس على جال هذه، نقيس على جال هذه. هذه كيما تاع. هذه البارح قصتهم لكم، هادو خلاص وطاروا. ما بقاوش. وانا مانيش ن publier les vidéos. كان جيت ن publier ما نجي نفتح live في زوج حبات معلقين في السطح. نقول لكم شكون يشريهم. donc شوفوا لي البنات، شوفوا هذه. هذه ثاني تلبس حتى شكون حاب يشوفها ملبوسه. كاينه حبه deux XL ما كاش، تحبس في 48، تحبس في ال 48. كني شعرك نشوف ال col. OK شوفوا كشي لبسوا البنات، شوفوا شحال شابين، شوفوا شحال شابين جايين midi يهبلوا، midi هايلين. خليها لي، عيطي لي ندى عمري ولا بعتي لي في الواتساب، خاطر تمحالي كلش من الواتساب. oui عمري. هلا اختي، شحال عطيها؟ شحال هي؟ شحال انتي مدام؟ ال كاين هاي. oui madame. OK. المكتب madame à domicile. يعني ندى عيطي لي، كاينه مازال كاين الغوج. نقيس لكم هذه. من اجل الو السلام حبيبتي. ندى بعتي لي. يعيشك عمري، ميرسي حنات. هاي لك ال vert، ال vert جاية ما ندهرها البنات، شوفوا. يا عمري الله غالب، يعيشك حنونتي، مرحبا بك، مرحبا بك. هاي لك ال vert كيفاش تجي. ايه ندى وتفرشة ياك؟ متفرشه ايه. OK عمري ما كاش مشكل، يعيشك عمري يعيشك. عنابه عنابه. À domicile ياك؟ 280. ال vert XL عمري، vert XL. ال vert قصدك كيما اللي كانت لابسه. كاين XL. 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 بصح شحال تلبسي يقولها في la taille؟ انت شحال تلبسي؟ 48. هذه deux XL حمراء، deux XL. حلوة الزوجية. ال vert XL يا عمري. قولها تحبي نخلي لك حتى شوفي كش ما تزيدي تجيبي مولا. معليش نعطيها لك XL. الحمراء نعطيك double XL والخضراء نعطيك XL. ولو كان ما تجيهاش ال vert، وكان ما تجيهاش احكمها. ها. ما عندكش مشكل حبيبتي. الحمراء نعطيها لك deux XL. ال vert كيما اللي لبستها سوا سوا. وريها لها، افتحها لها. وري لها ال vert. ها هي كيما اللي لبستها. كيما اللي لبستها، شوفي ال vert وال rouge كيف كيف الوان برك. لا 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 لابسها شنو XL ولا deux XL. XL كعبة واحدة voilà. ما كاش مشكل حنوتي، بصحتك. واش حبت؟ يعيشك حنوتي، هذا هو ال numéro تاعك. ما كاش مشكل عمري، يا ثلاثة بصحتك. ما كاش مشكل حنوتي، اعطيهم لها. ثلاثة. هاكا تلبسها وهادي وهادي. البنات نشارجي تليفوني شوية، وحده ربع ساعة نعاود نولي نفتح. دوك نجي. ورينا هادي، ها هي.